جمبر نہ جڑنت، ہمگرنچ نہ بنت، نہ چول جنکی چاپ جننت، نہ کوش چو کپوتا کوکو کنت، نہ استالاں الماس گورا، نہ ماہ تلاہ کنڈیگے، نہ پلاں دستونکے دستا، نہ موسم ءِ پاداں پادینکے، نہ تیاب درا کنت کرکینکے، نہ ریک ءِ سرا شپ نمب شلیت، نہ بام جڑشکیت گیرانی، نہ اوستانی کندیل بلیت۔ ہر رنگ چو کبرا پرسیگ انت، ہر چم چو ہورا ارسیگ انت۔ تو وہدے ادا چہ رپت ءُ شتئے، ہر چیز وتا گوں برت ءُ شتئے۔ مبارک قاضی۔ History maker Balochi.